درت و درہبات۔ اشان شمئے یہ ہپتگ ءِ درانچتیں پارسی گال انت۔ استفادہ، کارمرز۔ اے رہبندا گیشتر کارمرز کن۔ حالا، نوں یا ہنی۔ نوں من چی بکناں؟ انقلاب، آشوب۔ ما مزنیں آشوبے کت۔ آشپزخانہ، کنورجاہ۔ تئی وراک کنورجاہ ءَ ایر انت۔ گنجایش، جوازت۔ دلوش ءَ دو جن ءِ جوازت نیست انت۔